أشحال تليفون ركض أكد يمكن وين يبغى ندير ترى نستدير ممكن une autre idée, et ils seront dédicacés. Ça qui sont là. Non, c'est juste une mauvaise chose. هي نشوفي سول تزورا ثمير كم قرنتي ترجو مازال خدش يوكل العرض وهي المسلم لوقت المسلم التوليد سل ويكونوا إذا لو كان ياكلوا كانوا لا شاطر هو وتشيبي نتاع وتشيبي لا يفتر كان اسمه ولا شو اللي كان تم عرفت صافي سوفيس وناكل البنوين إمي ينفس واحد عقلا غادا ندوك لكن وكنا أنسل ما يوجد في كتيرنا من مسلاي أفيني عنان أفيني عنان تقبيلي أفيني عنان تمثال اللي غناك إذا شميمنا نضيش تمدينا بلاد بغينا أقبل على أنه أساري يجيب وساقين غير مظلفة أنا في دقيقة تسوسمي دقيقة يجي تسوسمية بالباقين ماشي في ذي موثن في ثمورث كان كاين سي 80 هذا معنا في الجدودنا ويدي تجمل ديالنا ويدي موثن ذي الدنيا مرة الثلويث الساقين 11 نوفمبر باش بسمكتين ويدي موثنا في الثلويث ذي الدنيا أما ذي كانت ديال أما ذي قبالية نتسكا ذيك سويت مسلاي 40,000 الجزائريين كموثن نوغام زوارو مع بروميير غير مونديال في كفار في الكورنارا معنا لان ويدي يموثن وهذا يرانا كان لا لان جدودنا يروحن وثن ذي الكرايلي ثم زوارو كذا جدين يوث ذي الكرايلي ثم زوارو هافي يوم ضربات دقيقة أنا كرف دقيقة تسوسمي une minute de silence. الميرزن يثرد ولا الرسالة بوسجين أنا الرسالة بوسجين هذا النوين في يوثن تغمرت تغمر تمقرن لثمتيثاق ذلك تغمر تغمر تمقرن تجمعي وين يبدأ إذوار ديس جماعي ثم العاش أما ذا النظام أمشي في الحوم ثم اتفاق بين الزيك أولا قدنا وسجدنا وين استقباليت ناس فرانسيست يوكن كليا فهم ديالنا ينعرف فهم وإذا ألا بسمع خاطر الهامات مسلي ديالنا راني الهام من ساعة زهر تمسليتو تلاين نظن أما ستاروني ثم تجليزي ثم تلاين نظن إلى قتل نستخدم وكنا هذا الفهم المهم أفاقين مرة أدلين استخدمت مرة صروميت ساقين وكنا الفهم أنفهم ما كنت فهم منكم نفهم الوراونا دشون أشوف دي تصورنا من الله مازال من الله. Il est important de faire le lien. Monsieur Saadling, pour moi, est une institution en la matière. أيضا هذا يظل ساعدت 12 شوية لن تمسكها. نبدأ تسيل 11 وسنة ل 11 جيرة
والثلاثة من الدقيقة تسوسمي لا نتمسلاي السينا يرناد كمال بويا على الموزي دو لا ناتور نكمل أول نمسلاي دا فقط نمسلاي ثمور نمسلاي دا ثمور ثم زروي نمسلاي ثمور ثقيل لا نمسلاي فين نهان نمسلاي دا في الحيف نمسلاي فسيرن أسير منا إيش بيان بين الجنسي داك نلاقي الحال أسير منا ذي الخضرة الجبل سكوين أرض جاني مزورة غاسك كنا تنسيقار نتمحوم تعرض فرنسا نتمحوم سنقص ديك ساطاس تعرض يعرض وذابون نزاير في 62 أتاسيكس درمديكس معنا أين يجهد في مرض يجهد تجهد أتص مازال أتص يغدي بوران هذيك من اليهود ماذي وسنا رازال أشو كان ميلان يركز نتلاوين يسير نزال نسالم هذيك مال ونكون شغلنا كان لا ذاكين يون يوث نكون دارونا أما كاين لا يق برا تمور في القبائل برا نتمورا نتفرق ثوبافا بعد هذا كان الذي كندا شغلنا انشود دايني الدجال يسا مازال الوين إلا ندير دونيت مرة يغادى زوازال on va attacher notre passé à l'universalité dans plusieurs discussions avec Louis Arabe on s'est dit c'est un devoir générationnel nous avons quasiment l'obligation c'est un devoir générationnel de transmettre ce que nous savons parce que nous serons les derniers à savoir ce que nous savons أكيد مسلاين تمسلي تيوريكمون نكوني ناشد دي الجمعيات نزرا نشوف فيها في نتمسلاي اشوفها في نتمسلاي ماشي مساعدين نزرا نشوف سجماعي نوزار الثلاث مدنا مسلاين إنكورا مسلاين فلاس مع نوزرين لا Nous avons un devoir générationnel, pourquoi? Parce que nous sommes la charnière, nous sommes une génération charnière dans l'histoire de la Kabylie et dans l'histoire de Mazar. نتفضل شكوين إذا تجاني مزورة نتفضل الدقس ونكشم par la force des choses dans l'universalité. اللي شو ما جينا نكشم dans l'universalité أزكى دي 10 سنين دي 30 سنة لم يغايرين بلان بيي dans l'universalité مورد الطفنارة شكوين تجاني مزورة. إما ولنا ils étaient plein pied كوينيس نتجاني مزورة mais واش نتفكر سواف هذا الشيء dans l'universalité. Et nous avons les ponts. Ils nous ont laissé les ponts, ils nous ont laissé les pistes. Ils nous ont laissé les pistes. Il y a, comme j'ai toujours dit, il n'y a pas un seul peuplement dans ma connaissance, il n'y en a pas un. On parlera, M. Saadlin a dû Rostozin, un musulman, le droit d'asile qui est pour beaucoup de peuples une nouveauté. L'année, on a trouvé, ماشي تلاقي هذا المسائل سميتها في لابين دو مور في الموت بونيس خسران القبايل ماشي هرمي داسيس حبس ما تخمم ويا كاين من الفرنسا تموتين فرنسا ما هرمي ذا 82 1982 كيجوا بولي لابين دو يكون يجلو لنا وسفتينا المكان يموت صغار في سخصار ساعة نساعة يعني وصل زفارة أول وانشتاكين ورésumé ma journée d'hier qui était une journée pour moi très heureuse une occasion de discuter de choses très intéressantes avec un homme qui est animé d'une curiosité
sans limite. الميديا اللي غير كاين ديورا مع الميديا اللي تفكر سواء في المسري Monsieur Sardi est animé d'une curiosité sans limite. أما فين يلان ديك مولف أما فين يلان داكين يستقسى يتولي أمك الحوث مولف داكين ونمسلاي طاس فيا كيضلين. Il est évidemment un travailleur acharné, vraiment Néraoun, il a l'expérience, il a l'outil théorique et l'expérience du terrain. L'outil théorique, M. Sardi, est en lui-même et fait la synthèse de plusieurs branches des sciences sociales. Et alors, ces sciences politiques, elle aime bien à la littérature. Donc, à tracer des lignes où le champ large et soit ici des lignes, et il s'élide des concepts. Concepts comme la pensée catholique. On n'aurait jamais pensé qu'il y avait la pensée catholique. Mais grâce à toi, nous savons aujourd'hui qu'il y a une pensée kabyle et la pensée kabyle est constituée d'éléments, lesquels éléments répondent à beaucoup de questions que nous nous posons. Les questions que nous nous posons est la question essentielle, comme vous le savez, des choses comme mode de pensée, mode de vie. Mais la finir de كذا قبيلي ده شو المعنى. Je suis aussi agréablement surpris par l'honnêteté intellectuelle de l'homme, Monsieur Sardi, et intellectuellement profondément honnête, et ça m'a fait un grand plaisir d'en avoir discuté. Je crois que je ne vais pas le présenter. C'est à la liste de Guy, mais Goulon il laisse une Goulon maintenant, certainement la majorité d'entre vous, ça fait Ayagi ou الولاث معناه إذا كان الدنيا كاين ذاين إيوالا كشوالني وإربعين بلا العظيم هذا الفكرة واللي عرف الأول هذا الفكرة واللي الناس مساعدين هذا بدي مسلم بعد هذا اللغة شوية كاين c'est toujours une discussion et son toit libre. Évidemment, c'est un espace libre et on va se sentir libre et je vais te demander la permission publiquement de nous autoriser à poser toutes les questions qu'on veut poser, même en dehors de ce que tu vas dire. Non, moins en dehors des choses. Yeah. فنمرزيك فنمرز الحسين في كل دماغ لكن عندي تزول في اللعبة سول الساعة خاطر ماشي اللي بغينا غير مدن ذاك ديالنا مشاكل كنا غادي نقول خاطر سلا نفضل هادشي يلحون شو كان ولا فاشو الحون تظن وكسر السنتينير ديال la Première Guerre mondiale. أنا أستعجل تزورتي. أيوة خاطر ما تولي الجناس يشبهن ويلي فرسن تنخير خيري وذاكي. ماشي حالة ذاكي الحالة خرج بالفالوا ولا الطريق يعني إذا شغل من فرنسيسا. الجناس اللي اسمك ثالث السنتينير. نكون ياكي نخدم لل150 نفضل نسونا. الساقي سال 150 نيران. فسمع زون تجمعت وقبل ياكي نخدم ديالنا لو سونتينير دو لا مور تمتسنت من ديال السي محمد محمد. ذاك انا دينا ما حسبناش باش كراو كوكرو ما لنا دونا نقول هذا الجنس اللي يقولوا هذايا. يا سيدي ما ولا عندي بغينا نميل غروان ذاك النيام نفقص بسيبنا
2018 اللي قلنا في 18 يبغض يزيد الوقت بظن 150 يسوسن فسمي غرزان تجمعات في القبائل. يعني ما تولد كان كاين غرزان تداين باش تجمعات هذه ولا القيرة نبغى نفهمها خاطر كنا سقمين في زماننا ديالي فين يشغل ولا تهضر في تمورة القبائل ويزمر تهضر في تدات وين تهضر في تدات هذه هي في كل تدات ترجمات يومين اسمي الفرنسيس تساوين دودي تنادي نيلسون وين ماشي سين بان ولا غادي جانتيرا نشبه غنوطو لو تورنو راني دو دارا خاطر تيرا يعني لا تيدريسني غادي جاندا قالوش نتيرا سمينا يتنس نقارن نشي طوحة السيماوي ثاقي الجنود مفطر سيغ دقارن شو كان مثلين ما تيجن كثيرة ما تيدير في السوثة ارتايض ولا مدوثها راك سيماوي خاطر تصيغ دفكا وناضي تصيغ دفكا شو كان ثيرا بسيدير سنسلحون الجناس نكوني نفهم داغنا ولا نكشم كثيرة وثيرا ماشي حاجة بغرس ولا تبغرس داوي يعني الصفراء نقص هي تجمع ثانك شغل تاعنا بس تاعنا نيرد بوظن 1857 و 1857 لأن وين دويد وإذا يخدم من طراد بانن زوارن فور اكسبيديسيونير زوارد تقابل انت دير نستار اشو كان دفيرسن لانو اللي تحتيشن لانو اللي توالي اشو وقدو ذاك ورد نبغى اشو تستمر فيه اشو ساعين انا وثنيا الخدمة على فكرة يوداو نسنا كنا ما زرنا نكرا عارين داوي دار نسنا وفان التجمعات لكن الدنيا تينات ما الصاليط ثودار من الصاليط ثودار الصاليط ثموت القضاء إوا شو معنا الصالين ثموت القضاء خاطر كلام بندا دكان لغيات بس من درسن بس من السرسن دار نسنا الجزائر سيدي فيروش سيدي فرجات نستقارن يمزورين يقوبلن ديال القضايا ماشي كان دي مزور حاشا لو بديت يقوبلن قريت عنقينو ساينا عندنا ولاش اللي فاتني د الحاله وهكانا القضايا ديال صوبن بوذرا يا ربي الفرنسيين ديالنا في كندا هناك حدان 30,000 القضايا ديال صوبن ذولا وروحهم دار وجاند امضيق اون كروند باتاي تاع الناس لا باتاي دي ستاويري وراهم موا جوان 1830 وذي نفاقا قال بلي حاشا ولي اللي يقول فرقوين سمحنا اكنيا اللي تصازن القضيات وفان ما شدو فينا هذا شو كان ديما خضع قلنا الميثاق ولا قلوضيات غاسندال تصازن ثموت القبايل ولا دار ماري دورا قلوضيات يقرب ماري دورا القبايل ديال الصوب يا اسمي بضن نحس جا ترقدو ذاكي لا قنحسو ذا شو هذه لي يون اللي بندم زوارو لا فرنسيس اللي بوين يسر ذا سنين زورا اور اكسبيديسيونير سي قناص بالمارشال امير جنرال يقول المارشال سي النساء وكيان ذا مزوارو سنين ماشي حالا عنو طويل تورنو يقلان سنين إلا قاعد خدمنا نعرض فكم باش نروح تموت نكثر حقوق أماك السرتيث أماك sur le plan socio-politique en général أما تادا مسانسن خاطر فقن ملي حاس لوضيات نوفان داك كيكرا وذي قدشن وسعينا لا تادا مسا ومداري دولار تموت القبائل وفن تادا مسا ليكونومي أكني تسعان منين قرنت سينا يعني لا شوتي شغبن الناس يسلحوا إلا كون نشتاقين سعان نقوى الناس نمير قارن لي قانونا نكوني العادة سالو دروا شو كانوا نسعان دايم خاصو فاند اليوم الدروان اللي جان تمور تنسل
المخالفة لا تصل بني دوفان على ناس كوتومي. دونك العادة نينا كنا تنسلحوي على ناس لو دروا au lieu de dire c'est un droit mais pour justifier l'oralité على ناس coutumiers. والسنة راه السلمدان والسنة راه ذي العادة سي دي زابيتود سكي فو الناس إلا قيا يدرقهم أكو هي الثدات تعدي يدرقهم أكو اللي يروك خاطر هي الثدات يمكن اللي عنده تسارونا بس بوساقيا نفاق باللي تسارون يسكين مكان المخالفة اللي هو باش فرانسيس لكن كي تساون ويدي يتسالون أطاسيك تسالون سيسكين تعرف هي هنا الناس تعدي هي الثدات أدرقهم لي روكوي دو رواية كيلسن الشغل يتواخدم نسبوسا نستقسى أمدلان ومضرار وينادي السفران أمزوار مستيرا إلا السيد قاوي بوليفر ليدي مزوار سفران د الشيط وحكا شو كان كون يتسبوث يغدف كان ذاك اليوم من الساعة يزرفان سوا هو البواسا ونتسالوث هي تيسلات يقولوا ديرنيون يسعى تدمسا يسعى ثلثا تسالسي ثلا نيالاس ولا نيالاس السوسيو بوليتيك يسعى يزرفان يدين طبعا نثني عن الوقت اللي يعني ثني شعور نعطاس إلى ثلاثة ذا الدين الدين ماشي سوى العالية خاطر تسناهم Il y a eu des guerres religieuses au moment qui étaient dévastatrices. Des milliers de gens qui sont في الدين ويتباع الدين غير ويتباع الدين. هاد نوال شي واحد فيه أمكس لحوت جماعة ثاني. خاطر ذا نفاقن بلي تجماعة إذا روح لقضية. شو كان إلا أنوالي أمكس لحوت مشوار تساقيتني الطفل مشوار تساقيتني السلحوت. غالين دا جبنتني السنة تنقيض المزمرة هي تيبقى راحانين فجماعة ثقيل أنكي تخدم تربعت كان يصالفن الطفل الدار نغ تيواشولين على حساب ذاك المقريث وفان القبايل حراب وين على الفنون فرقاز تنطوط سي لو كوبل نساو تسوات نظام الوال سوال ولا ذا مذا يمان بزاف يبدا في الكوبل ونروح على الكوبل هي يلا خاطر الصحة وكل يوم غنزوال من تدار سوا شو كان توا شوت زميرات سيدي بلا مركز تنطوط الكوبل السنغال السفرية زمرات زمرات يعني ثيوة كنا قاعدين عندنا ما ثيوة السير الكوبل alors وفان ثوا شوت سي سوا ونمسن سي لا سيلو socio-politique de base من قد ثوا شوت واستلالة الدرس لأن داخل من الدرس ماشي وقت شوت يتسير من تاع 10 من تاع 20 على حساب تمرور من الدرس إذا يسلحون ثدات كي تيتسوفون وفان تسوا شوت شو كان توا شوت وفان ثيوا شولين على حساب كنيت نشاركنت إذا من على حساب وكنا يتوا شاركنت سيدا من خدمن دادرون سي الجروب فاميليال الجروب فاميليال على حساب وكنا ينقارض هذوما ماشي يوم دا غادي يتصفر ذي ذرما دا وندا قارنا تخروف ما خروف ذرما ياكي ذو قد يتساكن يا لا ذروم
هي الجروبمون فاميليال هادي يفك وين تضمن الوقت كاع تفكنا كطمن زمرة الوالد خاطر لنا يسمعوني ما يمكن تصفون شو كان أذرو مني ما دي فك الطامنين السد يعني غير تجمع بتروح على وحدس قد يدوي للسن من قال عقل للصارج دليني ما يغلط سواء تكشف واحد اللي يغلط ماشي حشا طامن هادي أذرو ما دي فك الطامنين السلوك ذا العقلي ناس شو كان بعد ضمن تجمعات إلى قل مسفانت ذا مضيق الحيوط السقف في بلاط تنيت تجمع شو كان بعد ملي النيذا لما يجي داخل بمضيقة يجي من قال تجمع ذا قالوا في لاسومبلي اللي من قال الساعة رسم ذاتك كانت تدرين لكن هذه النجمع وقالوا القابلة هذه النجمع تجمع شو كان قلنا سبوا نفس الوقت تنام تجمعت نفهم بلي ذا قرا شو كان هو اللي صحان ذا قرا هي قراوني ما رادين بلي ذا المانيا ما قرا إلا قد نسفهم أنا غادي يفهم هذه السلوات الدار دروسني لقيت غير نوار شي طوح على العقل العقال اللي غادي يولين المواقع من قارة الجماعة مثلا الشباب وإذا كي يديروا مال واحد السنة العقال أثنى الشباب إذا رشيد يقلقن ما غادي يحوسي لأن قد فكر ما غادي نسن أون طونك ساج يا ونسن يتعدى حتى لا بروميير بارتيكولار سواء كاين أراد يفاني من قال أمغار نتدارت اللي قارنا مقرا نتدارت وين لا يسمحون نتدارت في السنة يدوفان تسعين أنا مرة نجمع وقراوة كي داخل التجمع تمثال على حسب التمثال تمثالو كي عنان تجمعت تدارت نغ في كوالو كاع تدارت هادنا الغرز كيف نتفرق لأنو اثنين جانب تمورت نسن مود اثنين سي ليليكسيون En Occident, tout là, dans le français, mais c'est un peu similaire par rapport aux autres pays européens. C'est le vote. Là, on sort comme ça, tu vois ça, il y a une place de notre نفرا نهضريت نمسلايت نعجنيت إلا قد نفا بريد كديني ولا وذي يبغانا كان في الدافوس ولا نحسب شحال يلاه وذو نبغى كذا ولا نبغي لنا نحسب دونك لا ماجوريتي لومبورت سير لا ميلون فهمت كوني غيراوني لنا ماشي كيقلحو ولاش الفوت الساعة لا الفوت شو تيام كيخدم عرفتني لا عقلني لا غدوها ثمسة تتسقرز شنو خاص زعما تبقي من دوسان إلا قيالي ولي فغانا ديفك رايسة تيديفك على حسب التمثال زعما تسفرون دكيو نواس راه كاين الدنيا بوسان شو كان واش نقولو مالا تينسقرز شو ولي داير المسلايتي لا عقلني ديرني وراه نخزر إذا رأي اللي العقل إني تساعدنا تساعدنا بالفوت نساعدت ولا ساجيس دونك هذه من قات الصواب تبيان تمثل تاقي هذا الصوابينز وما ديفا الصوابيني ولا لا دونك لا كيستيون دو ريبريزونتاتيفيتي قلنا نبي السمان لما نبي التعليم نديريو الفرنسي سي إرنست رينان تصيب خدم في القضايا قريب زورا من ديورا ناس اللي اون اون فاس دان غوفرنمون ديريكت الساينة سي ندساو نقلن وذي نقلن سوفون دو لا نوسيون دو ديموكراسي ديريكت الساينة لا نوسيون دو ديموكراسي ديريكت وفيها سميها ديفيد ماكرون تسرباتيس ميلونشون وقيلك ستيل ميلونشون كنتي ديسو il a basé son discours électoral sur la notion de démocratie directe.
ويض également sauf Macron. وقع قرث الشيون زمرد نوال تسويع ثلاثة. Ernest Renan سيندسون نفي ونفذيلي. هادي سبقني ماني سموسني ناس اسمي ذا الموفمون ناسيونال l'étoile noire africaine. C'est Imma Chama. 32-33 نشتاقي هذيك الخلافة مقران جالس بن السليحات ينسوي قلا غادا نتسنى قلا غادا نجمع قلا غادا شان نور افريكان مي الجزائر يقول كاسمها فرنسا كاس سلطان الموديل السالي تبعث سنة سولا النظر ديالنا الموالي يسمى on a un mode de gouvernance qui est tout près la chose تدار تجمعات لكن لازم نجيو دار تجمعات غير لا بين دي الخلاف بويغاس ولا كان نغاوت هثام كيتسلحوين شو كان قدو ذي يسلحوين ما تدارت ما بلاش ما تقضيت إلا قضيتش سيدي كوني نحسامك وبالوقت اللي في النهضر الإيكونومي ثلاثة مسا شو دار واحد يدينا نيروميا يمي قربن الاثنين روحن ثمورث السيستم الليبرال هو كابيتاليست خاطر تبدا تشطح اندستري وصل بما تسلحها ماشي السيستم ليبرال مع كابيتاليست سي لا بروبريتي بريفي باش كان يهضر الصين السيستم الصيني داخل بوكالاكي تاع كيشن خاطر ولا شكل من الاندستري الا بروبريتي بريفي كنتي دوفينا اشو دوفان وفان ثذوك لي بوخان سي لا فامي انديفيز هاد نوال واش تنير ديالي لا فامي انديفيز لو ثنيا بون با رونتري دودون سي دي تhéories tellement profondes on va dire les moyens et l'exploitation des moyens de production لو ثنيا نؤمن نسير لي moyens de production وإذا راه يستخدم اللي خدا شنو Donc il y a le rapport qui apparaît entre l'exploiteur et l'exploité. C'est le système capitaliste. هو هذا زوج السيستم تسويق يجين اللام ريالاسي. Alors الناس تراهم كذا. La propriété privée خاطر c'est civilisé attention. نروح عندك هنا ملن. إلا قرا كسنس درا كثزوالة. سافنتيس بيون ودفينا لا نسوا شرا كسنس درا. Donc روحنا تسرقان. Donc il y a eu plusieurs اللي كانت يغيش غدن يمد لي روندون يدير القضاء كل قوان منا يفكتني ويثني يسقدش وفان وين فاي هذا خدت الدار ام كرازن بناف باللي لا لا بروبريتي بريفي ما تنلقم في شي طوحه كان على دي السفرون لا بروبريتي بريفي فند المشلو ساعات المشمل تزرنا ذا شوف انت الدار دينا ديرني المشمل اللي صافي تكسلاس تجمع حتى جمعتك السحل يكسلحوا لنا المشمل ما تكسلاس الدراع في غير قرا الدراع يستخدم الى شارجي دي كوميسيون بور ريفليشي هم كساني صاون sous forme de grandes lois. C'est le Senatus Consul de 1863. Sinon, كان زمرد نوال تسويع ثمان ضد الراي. Senatus Consul de 1863. En deux mots, c'est un plan de dépossession. أيوة. يعني entre autres المشمل. في فرقيت. شنو تدار السفر ما يزمر دي السفر 5 بروبريتي بريفي ما يزمر دي السفر 6 كيف خلقت زمرد اللي كاين وهورا الغاشيه قال لنا اللي داني السندير بعد راه في السن كيتعارض نوي ذاك يداني السن محسوس شغل لا ريكومبونس فلان يداني هنا خاصني في شي واحد بوكر ديال مزيان هذا شو كان غادي نسكر شويه وسكرم الشوال قال الثوري قال دارت ساير راه خاطر المشمل اللي نكون انا عندي يعني كان
تدارت داخل الحيوريس يزمر يعني سنة 3 دار هاد الشغل المشكلة اللي تنتي شركة. إلا فرقنا بتشفيرين سوفران محسوبات سي لو بريفي هنا يبدا يتسلكر شبه بوغول على راسه. Et le Sénat tusaguien, donc 1863, il avait un seul but, c'était de créer la propriété privée foncière et en même temps de créer des tours. Il est aussi en 1865 où بشكل اللي اللون يخدم لا بروبريتي بريفي اللي غتتباع الروحه روميه رانا هكذا les sujets algériens à partir du Sénat plus consulte de 1865 nous avons des sujets français. لما بظن حكون داك حاجه معانا دارت لي كارت ديدونتيتي فرونسيز داروا استجمعنا الفلان نسولني donc هذا اعلن اكاديمي comment attaquer la famille indienne. Donc en créant un peu une forme de propriété privée, mais مازالوا تكميلها راك نبغان. مثلا تقدر مثلا في 1863 1865 ثلاثة سبعة 1868 interdiction de Tejma. C'est un décret du 20 mai 1868, interdiction officielle de Tejma sur le journal officiel pour incompatibilité. Le motif est simple, incompatibilité. Mais chacun نستريحوا نبنيتو دار الثمور et de nos faces الحويات. ولكن sur le plan juridique. Voilà, فهم ستبان الأقوال نسان sur le plan sociopolitique فهم عندها شي الحون وانا الدين وانا الفهم شو تنقل إليه خاطر المثنى عندنا كتزوالا ذين السلام لنا كنمالا زران دا شو تنظر شو كان يمي قربن ولا كان يديولان يردولان يخمن يقنودان انا سوا ماشي اللي نسمينا كنمالا تسعة ديالات وي شغلتنا على بايرة بس نقول روب يكرروا دقيق لكن تقدروا فارتنا وانا في الدين دونك إلا قاسنا الفهم سينا يدي فهم وفانا والني نجمع لنا وفشمن داخليس وفان لنا وليت فان دين بوذايل الجدايز وفاني مسيحيين كريستيانين شوف الدين اللي قالوا نصبنا كمان تروح كلام على سنة الخدمة شو كان جمعني ملاقي شو أصير أنا كاس جمعني روحنا بروفوندور وفهم بلي نزورو سي لا كونكورد ريليجيوز شوال نيلسون discorde religieuse et ça annonce, donc suivi de guerre religieuse. La guerre c'est la concorde religieuse. تجمع وإذا كنا قران تدعو تجمع كان تجمع مع الجلال ما دينا الجماع لمن حسوب نزرع لقد تدارت لنولي تبع موسى لنولي تبع عيسى لنولي تبع محمد شو كان في كنسن أكل ملان اليوث لقي ما كان يسعى اليوم زمرا ديني وكاينين نيك وايض نردينا كينو هي في الدين نسينا كيناهم mais en France qu'est-ce que cela signifie وفين بديت تقعد نربي ثمنا دي موس ربي نقدم دي فورمولا قعد ربي نقدم لا فورمولا غيرك فافيش il n'y a pas de référence aux religions du moins il y a une référence majeure il y a des références de base de Rabbi et là ils ont tout compris خويا بدينا كيدسن وسنزل يلا ما تستعرفن et ça c'est important pour nous même en 2018 on n'a jamais connu de guerre religieuse
Kabylie n'a jamais connu de guerre religieuse. Elle a connu des conflits, même comme tout humain sur terre, mais pas de guerre religieuse. Et c'est guerre arabe, c'était le seul moyen, et le meilleur moyen d'aligner les religions. يوث تصادر المكترية كيجي السن هنا يعني نظران كيسير دات وقيت ولا نهضر في الريليجيون مونوتيست تيجي تينقول تيدي ديالنا من الجودايزم من الكريستيانيزم من الاسلام تيدي ديالنا ان يا كان سول ديو صفرزاز ديو مدان خاطر قبل ياكير مونوتيزم كل يوم سوشو كسان يا ربي ثني قال لنا شي ودينا وفان نسرسل لا فورس سوبريمالي نيغ ومدان نيغ ديانات هكاكي تسرسل من هنا نوكني غاسبوسا نفهم بلي الانسان يعني وقبل لي ريليجيون مونوتيست الانسان كنت دونك اون ايتي دون لو بوليتيزم ماشي يعني الا كانت تصدق كني انا دايرين هنا انه انا اللي اسسنا لي دغار ما كاينش فيها كثر دار في معنا تاع دافت بلاطه السود etc etc donc on avait et plus que ça parce que ça tend à devenir aussi un objet une curiosité scientifique c'est la cosmogonie alors la cosmogonie en deux mots يمكن يقولوا ان يبغوا يلير يمكن يسفهم أخلاق عند الدنيا la création de l'univers. Vous pouvez bon, peut-être également avec le monothéisme, le polythéisme, bon, on est à partir des trois religions monothéistes, mais vous pouvez la cosmogonie. Et nous faire, il y a une thèse en ce moment à Paris. من ناس نضاوون السفن والبيبليين خاطر حاجة ساعة قيمة يمكن لا نتسامن يمكن لا نقارب أنا ودي خلق اليونيفير دونك شمنا طاسك تمشوا اللي قديمين من ناق أتيد السفن دونك on avait une cosmogonie kabyle نتفهم دام كي تخلق الدنيا le polythéisme من لا vers la خديس لا شو نتسمى سوا أساس البخام سوا أساس الغلاط الوية على تصير من et bien des religions monothéistes نفرات بيهم donc يا ربين سيدو ذاك ساعة تخمم et c'est là vraiment ندينا الحسين الزقلين mais il est temps de parler de la pensée kabyle parce qu'elle est structurée نهضر تزقلينا في القوانين في زرفان كنا نقارن سنيمير العادة لم ديك أنا كان زمرد نوال ديال نسبو والغرس يمد بورني فرنسي سنة قارنا كان دوا دي سورس يمينو ذلك فان دروا يجي كابيل il a deux sources principales c'est l'al'ada qui est assimilée à la coutume مثل تعرفيث عرف العادة يتدار ساعة العوايدي ناس بالسوية على حسب التمر تدار على حسب المزلاق تدار mais على حسب النسن ديالي تعرفيث هي c'est l'adaptation de l'عادة donc selon mon village j'adapte la coutume de base et je l'applique à mes besoins donc au fin de l'INSA des sources plus que ça, نسأل ضروة ريال ضروة بيرسونيل ضروة كوليكت حاصل إنه ثنين زران بلي سيتم ضروة هي نسأل الدروغات شي طرح كان كاليوم مثلا ارتجمعت الأول الماس من زمان ديالنا كالبسري ولا داوني فرنسيسا لأن ديال ديك الشمن بلا ما نوالات نكشم ديما نكشم من دواء خلا نسيل إلا نكشم مزوار من القرن السبع سين لا سهل من القرن 11
ويقول النوالة داكشي من راه تدار ثاني فرنسيس يطرقوا شيطو حكاين النوع يلسن السفريت داكشي من هاد السنة الحوايج شمنا هاد الدين كاع جديد الإسلام والدين الجديد يشكشب الثعافيت زعما دليل الدين الإسلامي يكشب دا الحيوم تداخل تعرف داكشي مالا حاشا الجماعة تصافى ما تكشم الجماعة الشيخ نيا خاص القبايلين القبايل شيخنا طاس هضر مستعرض هضر نقرا من هاد السيران اللي قلت انا عندي هذا الطرد إذا شو سيدرا للجماعة اللي كتشنا فرق لها ثورة 14 نقرب نكشم جوز 15 اسمي ديال الدين جديد وقبل الجماعة لا نجوا معاهم لأن في مسجد الجدايزم مازال بويش لا مزرعة محددين عند التمريرين ولا في مسجد ديالي الإنجليز مرثورة مازال مقام ثمورة القبيلة كاين في مسجدها لا بلو renommée, la plus. Parce qu'elle est contenue dans un conte de Simsgid al-Qalis. Dans le conte de Simsgid al-Qalis, c'était l'église. الجماعة السمية اللين تجمع فيك السلحولة أما تدنسى أما الدين أما تسوذسا اليالاس نعرف الساتير أما الأقوى النبي في النهضة دونك العادة قلنا شطوح 14 القرون ماشي هي ونواس الجماعة وين يقعنا تجمع يمكن تيعنا نفكر كاي كلام ديالهم تسويق نزمراد نكمل أدنو على ثلمسة السلحوي تجمع السلحوي ثلمسة كيقول لنا نخير Nous faisons la famille indivisible. Nous avons quelque chose les plus grands penseurs du 19e, Ishvan Marx, Ishvan Engels, Damoclès, Winnie Zouani, fils de Maxime Kovalevski, aussi, un grand juriste. L'école germanique s'indécerne avec Rosa Luxembourg. هذه la sociologie française avec Émile Durkheim ويجي اسمي البرون جيون الوقت القرن جيو 19 تمجدل لا ماشي حالة اللي ماركسيس مثل الليبرالي لا ماشي حالة اللي كابيتاليست غير لي ماركسيست غير لي زانارشيست فشو تمجدل التهجينا مثلا من القرن قد يخدون 19 أم خيالي ومثال نعدو مثل القرن 29 القرن 29 واليوم يتسكى بحق إيمانيس تمجدل سميواتن ستكتيب الهيلي تكتب ثنين دائما دراز قليل أنوطو إلو تولي فدالي قلي فاسن de l'époque du plus grand penseur موسى خير من كارل ماركس ودي قالس ماكسيم كوفاليوسكي داروسي تسمى راه غير ترواتو مني هذه هي من ويتساونا ليمانيس على خاطر طاس تمثال مازال تفريلا داخل الكيدريسنا كاين وفان ديالنا نودي السلحان كلام تمثال كاع ونمون السينارا شو كان تموت القبائل كيما تلا داخل تموت الجزائر كيعطي كولوني لفرنسا qui va des colonies dans une région reculée de cette colonie. فرنتي بسنة كنا مازال نتنفرها، لكن هذا سندوق. لكن إيش يعرف كوفاليوسكي يجي عانوتي شوفوا يجي الحصول إيش يعسي ديال كارل ماركس اسمه هذا يسعى كان شيعة روزا لوكسمبورغ c'était toute l'école germanique. إذا دوكاليس bon de nouveau سؤال ماركس يقول لنا من جواب الجزائر etc. mais قلنا لهم الصواب y compris le père de la sociologie française qui est Émile Durkheim et il est considéré également comme l'un des pères de la sociologie moderne.
يقول هذا في الدرس في الجماعة في العرش في التقبيلت دونك سبوا الشعب تسولينا خاطر دي لي سن اتونسيون لا اون بلو دون لوراليتي دي لي سن ولا عند دون الكادر دو غران ديبا ليدي الصور résultat immédiat. تسميك نديرني تنخبر تسميك نستعلن وكيقول بلا داك الشيء تيديروا الحسن السلايل من بعد المشاورة ودا تيوري كندير كيبريباري فهمتي. إلا باش كنا نهضر في مورثنا الجزائر شملت dans un modèle d'ensemble qui est le modèle asiatique. الجزائر تضرب ويا كاع باقي اترونجير بلا كازني الموديل اسيتيك اسمي ولا يعني تنظر يتمر في الجزائر متفق في الاساس الان جدلا بصح بالكذب كارل ماركس شي عندي ديك هي العين الناس هذا شو يوفر من الصح ممكن مازالوا في الفلال هنا يكومونسي نون سولمون ا بارلي مي ا ايكرير sur le cas kabyle. Et pour la rive méditerranéenne, elle demande qu'elle vienne c'est d'Amen de Massar et la Kabylie. Et la Kabylie. Tu le disais, donc nous prenons une frère. Deuxième point, dernier, même avec les marxistes, c'est la famille indivise. Fin dernière, la propriété privée n'est pas innée. Quand les capitalistes qui sont en train de faire, même quand on dit que la propriété privée, donc tout était parti dans cette direction. D'abord, la couleur, c'est le SMIDEC. Les moyens de production, ce qui les intéressait pour vraiment justifier l'exploitation de l'homme par l'homme, parce que le marxisme est basé beaucoup plus sur ça, contrairement au libéralisme. Un homme qui détenait les moyens de production, un homme donc il était son exploité. C'est la famille indivise qui possédait les moyens de production et qui, à la fin, a récupéré les bénéfices de ces moyens de production, donc répartis par l'Amral, parmi les membres d'une même famille. Donc, Rosa Luxembourg et toute école allemande a admis finalement, à partir de ce cas kabyle, qu'il est faux de dire que la propriété privée est innée chez l'homme. Naît à partir de cet exemple kabyle. La civilisation européenne s'est trompée. Elle s'est trompée parce qu'on aurait dû les laisser. On aurait dû les laisser progresser à l'ahsab. Nous connaissons en tant que civilisation européenne. استخدمنا الناس نقول لكم تغلطوا دونك نرزا ياسين هي لا كونداني سا دون سي ليفر لا اسمين ذي لافان شتاقين فهذا هوني ثمور في القبيلة اللي قرنا لي بس 19 فكي مسنونين قرن بالنيف يمكن أن سيتي من قرن بالكونت من اللي عاد داول كان أمغار تبدأ السيرة ذلك الدوار المرات ذلك الدوار دوكلي بخان mais on a compté dans toute cette théorie. لكن يوم الناس قليل l'ironie de l'histoire c'est que البضع الفرنسي ساقين قاونا من ديوركاين il était colonisateur entre guillemets sans le vouloir donc grand intellectuel il a quand même laissé une pique c'est-à-dire qu'il a laissé une esprit. On a compris l'organisation sociopolitique qui était plus élaborée. Même à l'échelle africaine, parce qu'on n'est pas le droit de se les Africains. Mais il faut quand même noter que les Kabyles sont arrivés à la Confédération, donc à Stril,
et ça représente leur plus haute société politique, c'est-à-dire l'ordinaire de ça. Mais là, il aurait dû dire, je ne sais pas pourquoi il n'a pas dit, qu'ils n'ont jamais eu de répit. Parce qu'il fait, المسلمات تنادين لا قليتها لا نكثر نقول لي نو انك شمي ديال الظلم مازالو يتفارى هذه هو الفيروس دونك هذا نوضر سوا ولا غير 62 62 c'est une date charnière voilà الدار في الجامعة 62 on aurait dû comprendre entre الجزائر باللي لا تمور ثقيل خاطر زرعنا وكاينه كاين كنا نبغى السداوي الزراعه نخدم دي زيكسبوزي للونيفرسيتي بوندون 4 ans في الكازناكيل ونفقرا نوض في كيناري اللي سنسالا نفيق اللي هضر في موتنا يعني من شو الهضره من الهضره في موتنا il est né en 62 donc voilà le tournant malheureux. Le veille de Gadar Nsejma, serait-ce pour la région de Kabylie, la région en tant que pouvoir central de Sénalé ou Nekes, non, non, Achad Shman, c'est le fameux système qui a résulté de la mauvaise fin de la guerre d'hiver. On aura cette fin, cette mauvaise fin de la guerre de libération, pour ne pas dire autre chose, a engendré un mauvais débat. Oui, ils nous ont confisqué l'indépendance. Cedra, et comme ils sont partis donc, sur une constitution qui était tout à fait à côté de la réalité profonde algérienne, où il arrive d'un système de charte, c'est un peu le baptisme, c'est l'arabo-islamisme, etc. Mais c'est surtout un système de gouvernance qui n'était pas en conformité, en adaptation avec la réalité. Soit on a Américain sur le fin de parti unique, c'est parti sur le parti unique, le FLN de l'indépendance, de l'après-indépendance. Parce que moi, franchement, pour le FLN de guerre, j'ai un profond respect. Mais oui, ici, la première, c'est une autre affaire. Donc le FLN de l'après-indépendance, au lieu de dire à Famous ça تجمع حسنا فيك تساوي لنا كيما سنانو الجهل non ce sont les cellules du parti FLN et la première mission qui n'est à تسمى السداويت سواء الارتدات اللي ويكان تقارع عني لقرا دوها الجماعة c'est drôle mais c'était comme ça يعني تقارع il décourageait les violons وغادي نساكن ذاك الصار كان يتقسم لك الجماعه الحول كان نبني لك الجماعه غنقصر الحول كنا كنتسيلي ديالنا جالس سيتي دي جون تري زو فيت هذا مليون غادي تشفاوات هذا مليون 65 سنه تاخذ السن ثلاثه قرن جارنا سيتي با دي زيليت قالوا qu'ils étaient très au fait de ce qui se passe ماشي المدير déjà bien avant. Mais la politique elle nous dit que les cellules du parti FLN et les cellules du parti FLN. Les missions sont des choses. Alors, dans les faits et gestes quotidiens. Je ne sais pas alors, le résultat en 2018, parce qu'ils ont fait du travail. Le Soudan, ça a été le Tejmat. C'était un rêve, un jeune universitaire. C'est le Tejmat qui est chez Tejmat. Tu as Tejmat? Non, c'est Tejmat. Et je suis venu. Donc, je suis venu à des conférences. Je suis venu à
Donc, c'est une réalité. Et le FLNG de Chussos, il a servi de canal, de couloir, de passage à tout derrière les khamen اللي في النهضة لكن من العقلية تعرف في نسلم يصير البعثيزم الإسلام lui-même تدارت مع لا ريليجيون مسلمان سميت ربح هي ونو تيبويض هي ونو الدبويل المغرور الدبويل اللي هو كاين قد هو المغرور هي الزون اكسبلوطاتي لماذا تظلم سنين الصوت تظلم sur le plan économique donc تجمع في النيرد لا تودار وتسعين نسعى دي كوميتي ريليجيو سبوا السبيل لا تودار السنيفان نروح حكم داير نروح ولاش ترجمة ولاش ولا لا الكوميتي ريليجيو même en 14 siècles le renversement de situation et de pouvoir c'est une réalité attention entre les deux il y a les comités de village et les comités de village nous avons ils sont inféodés chef d'Aran, le maire, ils ont des décisions, donc ils représentent les ça c'est la gravité du moment et من هذا الدكتور فنشتغل راس ولا فوالا ندير دوالي هو في الجناس اللي تمكتاين نكون هذا الجنس اللي تمكتاين مازال هذا نسمكتاين في الدنيا نسمكتاين نقول بوتيتر اوسي امبورطون عرفني نسمكتاين ما بون 100 سنه 100 سنه هني نسمكتاين ما بون 50 هني نسمكتاين ما بون 70 هني نسمكتاين alors, cette guerre, le centenaire de la guerre concerne une guerre mondiale. Il y a une société qui est même judo de nord. Mais là, les Smithsonian, حاجة ثمورث سنة voire c'est quoi واحد سكاني تنتسع ويوم لا نتنسع يشغل وقت الجماعة. Je vais aller plus loin, au risque de heurter un peu. فجمع نسمع نروح على مزيان المغرب وتسعينا مع غاتي دناف مع غاتي نشابير وكاشيت نروح على مزيان ليبيا اسك ساعات نغسان اللي تقولاش تونس وكان دلاني مزيان العيب في الناس كي موتيليزم طريق طون دو ريكونيسونس سيونتيفيك انترناسيونال ما الا نفريس نكون محسوبها كنا نخليه واش راه نتفكر ورود النار نروح نستيفر ناس نوغال فكرت شنويا نولنا 2018 دوني الثلحه لن تسوي لا ثمانين وثلاثة انترنت هي ونطلق من اللي قالي مود سبتمبر هذا لا يونا كيجيت ولا ما انا ولا يستقسين انا داك السقسي ما هناك جايتي سوربري اغريابل هناك كذا قلت كذا تمرت من فرنسا وبعدها لا تجمع يعني ما سمي غريب وليت لا يعني خدمك وياكي Mais là, nous sommes un groupe, nous nous réunissons, nous réfléchissons. Un caractère de l'heure sur le virtuel, sur les réseaux. C'est excellent. C'est excellent. Parce que c'est des jeunes, à un moment, c'est l'air d'un d'être c'est l'air d'un d'être c'est manis là pour des je sais. Et je me fais ça, tout ça est là où il y a. Il n'a pas de حرزة. C'est comme ça. Et comme ça, oui, on dit, vous perdez votre temps à travers cette chemin, c'est grave. Nous n'avons fait des années, nous n'avons pas fait des زاف نظن على ناس كثر وبين بزاف ولا بنا دايما لا نبي في كوال لا شي قصه